میں تیکوں ݙساواں، ماواں نے ٹھنڈیاں چھاواں، ماواں دے قدماں تلے، او ماواں دے قدماں تلے، جنت دیاں ہن ہواواں، آ میں تیکوں ݙساواں۔ آکھو چا سبحان اللہ۔ عاشق کیا لکھدے؟ ماء پیو جے جیندا ہووے، خدمت انہاں دی کریں توں۔ او ماء پیو جے جیندا ہووے، خدمت انہاں دی کریں توں۔ او ونڄ پچھ انہاں دے کولوں، ونڄ پچھ انہاں دے کولوں، ماء پیو جنہاں دے مر ڳئے۔ اوئے ماء پیو جے جیندے ہوون، نت ݙیندے ہن دعاواں، ماء پیو جے جیندے ہوون، نت ݙیندے ہن دعاواں، آ میں تیکوں ݙساواں۔ ماء پیو مجازی رب ہے، تکڑ تھیندا ثواب ہے۔ او ماء پیو دا چہرہ تکݨ، او ماء پیو دا چہرہ تکݨ، تھیندا حج دا ثواب ہے۔ او ماء پیو جنہاں تے راضی، زندہ انہاں دا ناواں، آ میں تیکوں ݙساواں۔ آخری جملہ آکھو چا سبحان اللہ۔ حال کواں صحابی، ماء جو ناراضی ہاسی، او جند نہ نکلدی ہاسی، سکرات لڳدی رہی ہے۔ او ماء جو نے بخش ݙتا، ماء جو نے بخش ݙتا، جنت دیاں ہن ہواواں، آ میں تیکوں ݙساواں۔